سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر، اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ او اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اس وقت موجود ہاں کوٹلی نے بالکل سامنے۔ تکی سکنے ہو ماڑے پچھے تساں کی کوٹلی نظر اچھنا ہوسی، پورا کوٹلی نے اتھے بہترین ویو آ۔ اور میں جس جگہ وچ موجود ہاں، اے جگہ ہے ٹینڈا ریسٹ ہاؤس۔ اور ٹینڈا ریسٹ ہاؤس نے دیکھو بالکل سامنے میں اتھے کھلتا ہاں۔ اور اتھے راجہ صاحب ماڑے نال موجود ہیں، اس تو بعد خضر صاحب بھی ماڑے نال موجود ہیں۔ اور میں اتھے جڑا نا، اتھے اساں جوس پین لگے ہاں، گنے نا جوس، تے نال تساں دسیا کہ اساں پچھے کوٹلی نا ویو بڑا بہترین آ۔ کیا سمجھنے ہو راجہ صاحب، اتھے کوٹلی نا ویو کیسا اچھنا لگا؟ کتنا مزے نا ویو اچھنا لگا نا۔ بہت بہترین ویو۔ نی کلپ دتی جائے تساں۔ تساں کہنے ہو کہ ڈرون نی کلپ کنی ہے؟ ہاں نا، کیونکہ دیکھو کتنا پیارا ویو ہے نا۔ اچھا، راجہ صاحب نے کہنے پر میں اتھا ڈرون نی ایک جڑا بہترین ویو آ نا، او تساں ضرور دساں۔ اساں گئے سے اتھا، کیا جانا ہے؟ پنجیڑا میرے خیال۔ پنجیڑا گئے سے۔ اتھا ایک کوریج کرنی سی، خضر صاحب کو کوریج کرنی سی، پروگرام خضر صاحب کرنا سی، پتہ ووگ نیوز اپر۔ انہاں ایک کوریج کرنی سی، تے اتھا گئے سے، نال جڑا نا اچھنا میں چھوٹا جا ولاگ کری چھوڑیا۔ تے ہاں، اساں اتھا غریبی وچ گئے سے۔ بہرحال چنگا پروگرام ہویا اتھا، سکول نا پروگرام سا اور بڑا خوبصورت جا پروگرام ہویا۔ تے نال اساں اے جگہ جلے تکی تے بڑی بہترین، اے نہیں کہ اتھے اساں پہلے نہ آئے، پہلے وی اچھنے رہے، لیکن اس طرح ولاگ شلاگ تے کدے نہیں کیتا اور نہ تساں دسیا۔ اے تکی سکنے پچھے کتنی بہترین اور خوبصورت جگہ ہے۔ تے چاہنے ہیں کہ ڈرون نے نال وی تساں کوریج دسی جائے اتھے۔ ہوا اتھے کافی زیادہ چلنی، بعض اوقات ڈرون نے نال او کوریج کرنے تھوڑی سی پرابلم ہونی، ہوا زیادہ چلنی وے۔ تے بہرحال اے ہے کہ سیدھے سیدھے جلنے آں اساں ڈرون نی ویڈیو نی طرف، تے نال اساں پینے اتھے جڑا نا، اے تساں تکی سکنے ہو کہ اساں مسے مسے جڑا نا جوس بنوایا، خضر صاحب اپنیاں سیلفیاں شیلفیاں بنانے، ٹھیک ہے، انصر اور بھی اساں نال آئے نے، کوئی انہاں گڈی آندی سی نال، اساں ڈرائیور آئے نے، ایز اے ڈرائیور، ٹھیک ہے، تے نال اساں پیساں جوس، تے نال تساں ڈرون نا ویو بھی کرواساں۔ راجہ صاحب، جوس پینے ہو، کیسا جوس؟ بھائی ہوراں جوس کیسا بنایا؟ زبردست ہے جی، قسم سے بڑا ہی ہے۔ بڑا چنگا جوس آ۔ انصر جی، تساں جوساں نے بارے کیا آخنے ہو؟ جوس چنگا آ؟ ادھر جی پینا چاہیے لوکاں کی؟ پینا چاہیے، اچھی چیز۔ اچھا، جس طرح بھی پورے جاؤ نا، پنجیڑے در جاؤ، سرساوے در جاؤ۔ خضر بھائی، کیا آخنے ہو جوس نے بارے تساں؟ اچھا یا؟ خضر صاحب تو پتہ نہ تھوڑا وہ کرنے ہونے۔ بولے جلے کوئی نہیں۔ ولاگ ہی پہ۔ اے شرمانے، ولاگ بھی تو شرمانے۔ تو بھائی جی، تساں دسو کہ اتھے کتنے بندے اچھنے، جانے اچھنے، لوگ ٹھیک اچھنے ادھر؟ جی ہاں، ٹھیک ہے۔ کافی کسٹمر آ سانا۔ جی ہاں۔ جس لے بھی جاؤ نا پنجیڑے در، تے اتھے جوس انہاں کول لازمی پیسو، ٹھیک ہے، بڑا بہترین جوس بنانے۔ ویسے میں چکھیا کوئی نہیں، میں چکھی گھننا پہلے۔ تے اے جڑا جوس آ نا، اس لے تکی سکنے ہو ماڑے سجے ہتھے وچ، کھبے ہتھے وچ کوئی نہیں، کیونکہ پچھلی ویڈیو وچ کمنٹ اے آیا سا کہ تساں کھبے ہتھے نال پینے ہو پیپسی، جبکہ ایسا نہیں ہونا۔ اے آ کہ اساں فرنٹ کیمرے نال جسلے ویڈیو بنانے، ہن اس لے میں فرنٹ کیمرہ آن کیتا، تے میں پیساں کردا سی شاید کہ جسلے ویڈیو تکسو نا، تے کھبے ہتھے نال لگسی، جبکہ میں پوڑیا وا سجے ہتھے، تکی سکنے۔ ماشاءاللہ، مزہ آئی گیا، بہت پیارا جوس ہے جانے۔ اور جانے اچھنے تو لازمی پیسو اتھا جوس جڑا نا، کیونکہ بہت پیارا سا جوس بنانے۔ نہ تساں تکنی اتھا ڈرون نی ویڈیو، کیونکہ ڈرون اتھا چھوڑساں سا۔ اور اتھا جڑا نا بہت مزے نا ویو آ، انشاءاللہ اسی پورا کلپ جڑا نا بہت مزے نا لگسی۔ ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر، اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، او اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اے اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جموں سری نگر لداخ سوہنا اے، گلگت۔ سدھے سادے لوک سارے، سدھے سادے لوک سارے، نالے سدھے تیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ او اساں کشمیری، ساڈے دیس کشمیر۔ او اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ او اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ او اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ او سہنسہ سرساوا بند کاری سوہنی اے، وادی پناہ تکو ساری سوہنی اے۔ او سہنسہ سرساوا بند کاری سوہنی اے، سہنسہ سرساوا، پندھ کاری سوہنیے، وادی بناہ تکو ساری سوہنیے۔ کوٹلی شہر وچ، کوٹلی شہر وچ رہندے ساڈے پیر، اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ او اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ او اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔